اے بیٹھک شریف ہے اور اس نی اے پڑی وغیرہ لگی ہوئی ہے اتھے۔ بیٹھک شریف حضرت سخی زندہ پیر بادشاہ، اور ان سائیڈاں بڑے پھل وغیرہ سجائے گئے۔ کوئی اک واقعہ کوئی سناؤ جیہڑا سبھاں سوں زیادہ مشہور ہوئے۔ اتھے شیر آنا ہونا سی کسی دوران وچ، ہن نہیں آنا۔ کسی طرح زندہ شیر آنا سی اتھے جھاڑو پھیرن واسطے۔ تے اس تو بعد پھر انہاں لوکاں پھر آ کے چھوٹی جی دربار سی، جتھے پتھر لگے سن گھر میں، او انہاں لوکاں گراں نے جیہڑی محنت کیتی، محنت کر کے تے انہاں پھر تربت بنایا اتھے۔ گوجے کچھ ہوسی تے ٹھنڈے ہوسو نا۔ کچھ گوجے ہے کچھ؟ خالی ہے۔ اے بھائی ہور مفت نہیں بیچن تو پھر۔ اتھے درباراں وچ جیہڑیاں کوئی شیر وغیرہ اچھنے، کوئی رچھ اچھنے سلامی کرنے واسطے، کوئی انہاں نے اس طرح۔ میں بھی جمعراتی ہے شیر اچھنا۔ اچھنا آ؟ کوئی تکیا بھی نہیں یا خالی بجھیا ہی ہے؟ میں نہیں تکیا، بجھیا ہی۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و ایمان چ ہوسو۔ دوستو، اج میں موجود ہاں رٹا بروٹیاں نے مقام پر۔ اج اتھا عرس ہے حضرت سخی پیر بادشاہ ہوراں، جنہاں کی پلائیاں آلی سرکار بھی آخنے۔ تساں پچھے تکی سکنے ہو، کافی پلائیاں وغیرہ لگیاں ہوئیاں۔ تے اس راستے پر اگر اچھنا ہے تے اتھوں تساں کی اچھنا پیسی ہے رٹے آلی چنگی جیہڑی ہے، اتھوں اچھنا پیسی ہے۔ اتھا لگا ہوا قلندر چوک نا بورڈ، اتھا نال اک بورڈ لگا ہوا حضرت سخی پیر بادشاہ ہوراں، تے اتھوں تساں کی پتہ لگی جاسی کہ کیہڑی روڈ اگے اچھنی، اگر تساں اتھا اچھنا ہے تے۔ باقی اگر تساں جنگل تکو تے کافی گھنا جنگل ہے، تے تساں کی اک روڈ بھی بنتی ہوئی نظر اچھنی ہوسی ہے، پکی روڈ۔ تے جتھوں سنگل اک بندہ لنگھی سکنا ہے۔ تے اساں وی اتھا اک واری آئے ساں ویسے ہی پھرنے ترنے واسطے، تے اساں کی اے روڈ نظر آئی سی، اساں تے نہیں پتہ سی اتھا کہ بیٹھک وی ہے۔ تے اس روڈا پر اساں گزری تے اپر گئے ہاں، تے اساں کی دربار روڈ لبھی سی۔ تے ویسے اساں سوچیا سی کہ اتھا کوئی جانوراں سا کوئی روڈ بنائی گئی ہے، کوئی شیر وغیرہ، کوئی جنگل ریچھ، لومبڑ شومبڑ، گدڑ وغیرہ اتھوں لنگھنے سن تاکہ انہاں نے پاؤں وغیرہ زخمی نہ ہون۔ تے اج اساں اسے روڈا پر اپر جلساں آں۔ ویسے اس روڈا پر اتھوں نیچے اک روڈ جانی ہے گڈیاں واسطے تے موٹر سائیکلاں واسطے، اے پیدل حضرات واسطے بنائی گئی ہے، جیہڑے شارٹ کٹ اتھوں جائی سکنے ہیں۔ دوست حضرات جائی رہے دربار واسطے، اس راستے پر جس راستے نی تساں کی اساں بائی ہے۔ جی دوستو، ساڑے نال اتھے مقامی حضرات بھی موجود ہیں، تے انہاں کول پہلے تعارف پچھنے آں، تے پھر اگے انہاں نے کوئی سعادت وغیرہ پچھنے آں پیراں نی۔ جی السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ چاچا کیا حال ہے، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ سب سے پہلے تساں اپنا ناں دسو نا۔ ماڑا مقبول حسین۔ تے تساں چاچا؟ میرا منیر ناں۔ منیر ناں۔ تے کیہڑی جگہ سوں آئے ہو؟ اے رٹا بروٹیاں۔ رٹا بروٹیاں سوں۔ تے اج اتھا کوئی بجھیا عرس وغیرہ آ؟ آ، عرس ہے، 11 بجے دعا ہوسی، عرس ہے۔ 11 بجے دعا ہوسی۔ تے اس سے پہلے اے دسو کہ انہاں کوئی پیراں نی کوئی سعادت، کوئی اس طرح کوئی خاص گل پیراں نی کیا ہے؟ اے بیٹھک ہے انہاں نی، تے پیر آپو جیہڑے گلگت ہے انہاں نا۔ اچھا، سکردو۔ اے زندہ پیر ہے انہاں نی، بیٹھک پنجاب تو شروع ہوئے، او گلگت ہے انہاں نا۔ تے کوئی اتھا بجھیا کہ ویسے کہ اتھا درباراں وچ جیہڑیاں کوئی شیر وغیرہ اچھنے، کوئی رچھ اچھنے سلامی کرنے واسطے، کوئی انہاں نے اس طرح۔ میں بھی جمعراتی ہے شیر اچھنا۔ اچھنا آ؟ کوئی تکیا بھی نہیں یا خالی بجھیا ہی ہے؟ میں نہیں تکیا، بجھیا ہی۔ کسوں بجھیا تساں؟ اتھے جو اگے پچھے اے بندے بانے۔ کوئی مقامی حضرات بائی رہے؟ ہاں۔ یا پرانے بزرگ بائی رہے کوئی؟ بزرگاں نے بھی بجھیا۔ کوئی شیر آپو نہیں تکیا تساں؟ آپو نہیں۔ سنیاں سنیاں گلاں ہی۔ ہاں، میں۔ تاں اج کیہڑے راستے پر جاسو دربار پر؟ اتھوں ایہہ راستہ؟ اگے پوڑیاں لگیاں، ایہہ کیر سی۔ اے میں راستہ تکیا سی، تے میں پہلی واری جس وقت پتہ لگا سی کہ اساں ایہہ سمجھیا کوئی شیراں واسطے بنایا گیا، کوئی رچھاں واسطے بنایا گیا۔ ٹھیک ہے سر، بڑی مہربانی۔ ٹھیک ہے، شکریہ۔ اس راستے پر اچھنا ہویا نا تساں، تاں اپنی جیہڑی ہے نا سیفٹی شیفٹی کری تے اچھو، کوئی ڈنڈا شنڈا گھنی تے ہی اچھو، تے گرمیاں چ اچھو نال پانی وی گھنی تے اچھو، کیاں کہ اتھا جیہڑا نا کافی مشکل رستہ ہے، سیڑھیاں بنتیاں تے اونچائی پر جانا ہے، تے پانی جیہڑا جسم وچ ہونا نا، او ختم ہی ہوئی جانا، بلکہ نکلی اچھنا ہے پسینے نے ذریعے۔ تے باقی ہن تساں تکی سکنے ہو، ساہ وغیرہ وی چڑھی آیا، تے اے روڈ بنتی وی ہے پیدل حضرات واسطے۔ جی دوستو، میں تے تھکی چکے ہاں، ماڑا نکلی گیا پانی سارا اتھے ادھے رستے چ ہی۔ تے باقی تساں کی نال اپر جلساں آں، تے باساں آں کہ اس پیر ہوراں کی پلائیاں آلی سرکار کیاں آخنے۔ او تے اپر جلسو ساڑے نال، تے پھر پتہ لگسی ہے۔ دوستو، اگر اسے جنگلے وچ راستے وچ تساں اگر تکنا ہوئے نا رٹے نا ویو، تے او وی تساں کی اے نظر آئی جاسی ہے۔ تساں بیک کیمرے تکو رٹے نا ویو، تقریباً پورا رٹا ہی اس تساں کی نظر آئی جاسی۔ اگر ویو گھننا ہویا رٹے نا تاں آئی جاؤ کتھے؟ بروٹیاں۔ جی ماڑے دوستو، میں اس جگہ پہنچی چکے ہاں جتھے بیٹھک شریف ہے، جتھے اج عرس ہوسی ہے۔ تساں کی اپر نظر اچھنی ہوسی، جھنڈے وغیرہ لگے ہوئے، تے راستہ وغیرہ وی نظر اچھنا ہوسی، پوڑیاں بنتیاں ہوئیاں اتھے زیارت کرنے واسطے جیہڑے لوگ اچھنے انہاں واسطے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اور سناؤ؟ اللہ کا شکر۔ ٹھیک۔ جناب کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ پہنچی آئے ہو ٹائم نال؟ صحیح۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اے او جگہ بنائی گئی ہے جتھے بروٹے اتھے کٹے جانے، صدقے والے، نیاز والے جیہڑے وی ہے، او نیچے پکی جگہ ہے، اتھے اپر پھر انہاں کی ٹنگیا جانا، کھل وغیرہ انہاں نی لائی جانی ہے۔ جی ماڑے دوستو، اس ویلے میں اپر پہنچی چکیا، انتظامات مکمل ہے سارے، عوام بیٹھی ہوئی ہے تیاریاں وچ۔ اتھے اک بورڈ لگا ہے، بزرگاں نا شجرہ نسب اس پر لکھیا ہے، تے تساں پڑھنے نی ضرورت کونی ہے، تساں آپوں ہی پڑھ سکنے ہو کیا لکھیا ہوا ہے اس پر۔ جی ماڑے دوستو، اس ویلے میں بیٹھک شریف پہنچی چکیا ہاں، تساں بیک گراؤنڈ نظر اچھنی سی بیٹھک شریف، تساں کی اس بیٹھک شریف نا جیہڑا اندروں وزٹ کراساں، تے تکساں عوام اتھے کتنی آئی ہے اور کیا کری رہی ہے۔ جی دوستو، ہن اس ویلے بیٹھک شریف نے اندر جائی رہے ہاں، اے اس نا مین دروازہ جتھوں انٹری ہونی ہے اس بیٹھک شریف وچ۔ اے بیٹھک شریف ہے اور اس نی اے پڑی وغیرہ لگی ہوئی ہے اتھے۔ بیٹھک شریف حضرت سخی زندہ پیر بادشاہ، اور ان سائیڈاں بڑے پھل وغیرہ سجائے گئے۔ تے پلائی لگی ہے، جس وجہ سے اسی کی آخیا جانا ہے پلائیاں والی سرکار، کیونکہ وہ اتھے جیہڑی عبادت کرنے سن، اس پلائی نے نیچے کرنے سن۔ باقی عوام دعا وغیرہ منگی رہی ہے اتھے۔ اور بکس وغیرہ لگا، اسی وی صدقہ نیاز جو کوئی ڈالنا ہویا، اس بکس وچ ڈالی چھوڑے بندہ۔ اے چوں سائیڈوں تکی سکنے ہو کتنی جگہ انہاں رکھی ہے اس نے واسطے۔ اے پھلاں نی سجاوٹ اپر اتھے کیتی گئی ہے، اس نے بیٹھک شریف نال جیہڑی تہہ بنائی ہوئی ہے اس پر۔ اور اے سٹینڈ دیے بالنے واسطے۔ دیے بلنے وی تساں کی نظر اچھنے پے ہوسن اتھے، جنہیں اگ وغیرہ لائی گئی ہے تیل بائی تے۔ جی دوستو، اتھے ہی ساڑے نال اک چاچا موجود ہے، تاں انہاں کوئی گل بات کرنے آں۔ جی چاچا، السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ سب سے پہلے تساں دسو اپنا ناں کیا سنا؟ ماڑا ناں اسلم پرویز سائیں۔ اسلم پرویز سائیں۔ تے اج کدھر آئے ہو؟ بابا نے حاضری دین آیا۔ تے نال بکری وی کرنے سے آئے ہو؟ بکری وی کرنے سے آئے ہاں۔ تے کوئی انہاں اتھے مقامی ہو تساں؟ اتھے مقامی ہاں۔ تے کوئی انہاں بزرگاں کی تساں کی کوئی سٹوری وغیرہ پتہ ہویا کوئی؟ سٹوری انہاں نی اے جی کہ پیر شمس شاہ رٹے نے، انہاں نے ماموں اے لگنے نے۔ انہاں نا اصل جیہڑا تربت ہے نا، او ایران وچ ہے۔ ٹھیک۔ چائنا وچ۔ چائنا انہاں نا تربت اتھے بیٹھک ہے۔ اتھوں اے ادھر چلے گئے سن۔ تے انہاں نے کافی مطلب انہاں نے جیہڑے نا واقعے معجزے انہاں نے کافی ہن۔ ٹھیک، کوئی اک واقعہ کوئی سناؤ جیہڑا سبھاں سوں زیادہ مشہور ہوئے۔ اتھے شیر آنا ہونا سی، صحیح۔ کسی دوران وچ، ہن نہیں آنا۔ ٹھیک۔ کسی طرح زندہ شیر آنا سی اتھے جھاڑو پھیرنا واسطے۔ تے اس تو بعد پھر انہاں لوکاں پھر آ کے چھوٹی جی دربار سی، جتھے پتھر لگے سن گھر میں، او انہاں لوکاں گراں نے جیہڑی محنت کیتی، محنت کر کے تے انہاں پھر تربت بنایا اتھے۔ تربت نہیں بن سکنا اتھے، کیونکہ اے نہیں مننے تربت کی۔ میں نہ اچھا، کوئی واقعہ، کوئی واقعی صحیح ہے، کوئی شیر اتھا اچھی تے جھاڑو مارنا رہیا؟ بالکل حقیقت واقعہ۔ اساں نے وڈے وڈیرے وی دسنے رہے، تے اساں نہیں تکیا، پر وڈے وڈیرے دسنے رہے، کافی واقعہ ہے۔ اتھے ناگ وی کسی ٹائم آنا ہے، بہنا ہونا ہے۔ اتھے کافی نا واقعہ ہیں۔ تساں پیر شمس کولوں اصل سٹوری پچھ لو۔ انہاں نے اتھوں اے جانے سن کھڑی پیراں نے، الے ڈیم شیم کونی سی۔ اتھے جا کے ملنے سن اے کھڑی آلیاں کی۔ پھر اتھوں چلے سن پار زندہ پیر، کالے ساوے تے۔ انہاں دوواں نے آپس ملاقات ہونی سی۔ تے کافی بندیاں تکیا اتھوں راتی روشنی نکلنی سی۔ روشنی نکلی سدھا ادھر کالے ساوے در جانی سی۔ انہاں ہور وی واقعے بہت ہن، پر میری اتنی عمر نہیں جیہڑے اتنے واقعے میں تکے ہون۔ چاچا، اج کل کوئی مطلب کسا مطلب جا بندہ زندہ ہے، کوئی یاد ہے، اس بندے کسے تکیا ہویا یا تساں اپنیاں اکھاں نال تکیا ہویا، اس طرح کوئی شیر اتھا اچھنا یا ناگ اچھنا سلامی کرنے واسطے یا جھاڑو مارنے واسطے؟ ناگ تے میں تکیا، پر میں شیر نہیں تکیا۔ او اساں نی پیدائش تو پہلے نا سے واقعے جیہڑے۔ پر اج کل نے جیہڑے لوگ ہیں، بچے ینگ، او تے سمجھنے کہ مذاق ہے۔ نہ، نہ، مذاق نہیں ہے۔ اے زندہ ہونے ہن پیر جتنے ہن، اے مذاق نہیں ہن۔ میاں صاحب نے اک شعر ہی بولیا سی سیف الملوک وچ، ولی اللہ دے مردے نہ ہی کردے پردہ پوشی، کی ہویا دنیا تو ٹر کے نام خاموشی۔ تے انہاں حقیقت ہے، اساں لوک نا عقیدہ پکا کہ منگنے دے رب کولوں آ، سوہنے کولوں۔ پر انہاں لوکاں نا اساں ذریعہ بنانے آں اک، کہ اللہ تعالیٰ نے نزدیک ہن، اللہ تعالیٰ انہاں نے سننا وے۔ اساں نے گھٹ سننا، انہاں نے زیادہ سننا، کہ انہاں محنتاں کیتیاں ہوئیاں۔ دنیا داری چھوڑ کے انہاں اللہ نال تاڑی لائی، تے اللہ نال انہاں محبت کیتا، پیار کیتا، پھر اللہ تعالیٰ انہاں نال پیار کیتا۔ اس نال قرآن شریف نے ولی اولیاء نا ذکر ہے کہ ویسے گل نہیں ہے، سمجھ گئے ہو؟ چاچا، ساڑے محلے جنگلاں اتھے تاں شیر ہے کونی ہے، تے شیر کیا آخنے، کہڑیاں علاقیاں چ اچھنا رہیا پھر اتھے؟ اس علاقے چ تے نہیں ہے شیر، اس اتے پہاڑ چلے جاؤ، ہر جانور، ہر قسم نا، کوئی قسم نا جانور جیہڑا اتھے نہ ہوئے۔ تے اس علاقے نہیں ہے شیر۔ چلو چاچا، تساں بہت بہت شکریہ، تساں کہ انہاں بزرگاں نی ہسٹری دسی ہے۔ اتھے عرس مبارک پر شکنجی بھی لگی ہوئی ہے عوام کی ٹھنڈیاں کرنے واسطے۔ بھائی ہور شکنجی تقسیم کری گئے۔ جیہڑے دور سوں آئے لوک، او جنہاں کی گرمی لگی ہے، پسینہ وغیرہ نکلتا، او یہ شکنجی پین تے پانی جیہڑا نکلتا نا واپس آئی جاسی۔ اے جگ وچ شربت پئی رہیا اور گلاساں وچ تقسیم ہوئی رہیا۔ چاچا ہور اپنے ہتھاں نال تقسیم کری رہے، بابرکت ہتھاں نال۔ دعا لے انتظامات، اے سردا اور کھکڑی وغیرہ جسے دعا منگی جاسی، اس نے سامنے رکھیا جاسی۔ باقی اے گئے نال مٹھائی وغیرہ، کیلا، اس تو بعد مٹھائی، جلیبی، سب کچھ اے کھانے پینے والے انتظامات، اے پلیٹاں وغیرہ اور ٹرے وغیرہ رکھے گئے، گلاس وغیرہ۔ جیہڑے بندیاں نے سامنے اسی پیش کیتا جاسی، چاول وغیرہ جو لنگر شنگر جیہڑا بھی ہے سارا۔ عرس مبارک شروع نہیں ہویا، کافی عوام اتھے آئی ہوئی ہے اور جمع ہوئی ہوئی ہے اس عرس مبارک پر دعا وچ شامل ہونے واسطے۔ فروٹ اگے ہن دعا واسطے رکھیا جائی رہیا ہے۔ سيدنا ومولانا محمد، صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات، وتقضي لنا بها من جميع الحاجات، وتطهرنا بها من جميع السيئات، وترفعنا بها عندك أعلى الدرجات، وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات، إنك على كل شيء قدير. وقنا عذاب القبر، وقنا عذاب الحشر، وقنا عذاب الدين، وقنا عذاب الميزان. اللهم إني أعوذ بك من عذاب جهنم، وأعوذ بك من عذاب القبر، وأعوذ بك من فتنة المسيح الدجال. پاک دا ثواب، حاضر طعام ثمرات دا ثواب، حضور نبی اکرم صلی اللہ تعالیٰ علیہ وسلم بارگاہ دے ہدیۃ تحفۃ پیش کرے، اللہ قبول و منظور فرما۔ جمیع انبیاء، اولیاء، اصفیاء، علماء، شہداء، تبع تابعین، جمیع المؤمنین والمؤمنات، یا اللہ تمام دی بارگاہ پیش کرے، اللہ قبول و منظور فرما۔ خاص کر حضرت قبلہ پیر حیات المیر صاحب رحمۃ اللہ علیہ دی بارگاہ پیش کر، اللہ قبول و منظور فرما۔ یا اللہ انہاں دے وسیلے ساڈے حال تے کرم فرما۔ یا اللہ ساڈیاں مشکلاں نوں آسان فرما۔ یا اللہ بیماراں نوں بیماری تو نجات عطا فرما۔ یا اللہ تمام کو شفائے کلی عطا فرما۔ یا اللہ عالم اسلام پہ رحم و کرم فرما۔ يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا، ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به، واعف عنا واغفر لنا وارحمنا، أنت مولانا فانصرنا على القوم الكافرين. وصلى الله تعالى على خير خلقه نور عرشه محمد وعلى آله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين. یہ تو دنیا ہے۔ ماڑیاں موٹیاں بس۔ لنگر تقسیم ہوئی رہیا، اس واسطے پلیٹاں وغیرہ بنی رہیاں ہیں۔ تے کل اسی دیگا وی کری، کڑاہی وغیرہ چھٹی رہیا، پھر اگے اسی پلیٹیں چ بائی رہے، پھر اگے بندے تقسیم کری رہے۔ اے پلیٹاں ہن کٹھیاں کیتیاں گئیاں، اتھے جنہیں او گوشت وغیرہ پیا ہوا یا سالن پیا ہوا ہے، پھر اگے تقسیم کیتا جاسی ہے عوام کی، جیہڑے اتھے لوک آئے زیارت واسطے یا دعا شامل ہونے واسطے۔ چاچا، لنگر تقسیم ہوئی رہیا۔ مہربانی۔ بھاویں اس نے بنائی بناؤ، تے فوٹو پائی رہو نا میرے قریب۔ میں وہ جڑے پے۔ چاول کھوانے۔ جی دوستو، تساں تکیا سی عرس مبارک، اساں دربار نال باہر آیا۔ تے بچے اس ویلے تفریح چ مصروف ہے، کلفی والے بھائی کھلتے ہوئے۔ تے کچھ کلفیاں لبھیاں تے کچھ نہیں لبھیاں، تے کچھ جیب جیہڑی سی او گرم ہے تے کچھ ٹھڈی ہے۔ تے ہن پچھنے آں کس نی جیب گرم ہے تے کس نی ٹھڈی ہے۔ بھائی ہور کلفیاں نکالی رہے ٹھنڈیاں ٹھنڈیاں۔ بڑی ٹھنڈیاں کلفیاں۔ ہاں جی، بکی گیاں؟ گزارا ہونا پیا؟ پاپا کتھوں آئے ہو؟ میں رٹیوں۔ رٹیوں، ناں کیا؟ ناصر۔ ہوئی جاسی کم؟ ہوئی جاسی۔ بچے ٹھنڈے ہوسن، نہیں ہونے؟ ہوسن۔ یہ گل ہے؟ گوجے کچھ ہوسی تے ٹھنڈے ہوسن نا۔ کچھ گوجے ہے کچھ؟ خالی ہے۔ اے بھائی ہور مفت نہیں بیچن تے پھر۔ انہاں ماڑے لئی اپنا کم کڈی گھنا، ہن میں باقی بچت انہاں کی تقسیم کری ہوسن۔ کسا کو نہیں کوئی؟ اوہو۔ تے کسا ٹھڈے ہوسو؟ چاول کھائی تے یا سالن کھائی تے؟ چاول کھائی تے تتے ہوئی جاسن۔ تتے ہوئی جاسن۔ کلفیاں نال کھل، مت اتھوں ٹھنڈک گھنو، مت ٹھڈے ہوئی جاؤ، ہتھ رکھی رکھو نا، مت ٹھنڈے ہوئی جاسو۔ چاول کھائی پھر بھی بس ٹھنڈے ہوئی جاسن۔ تتے ہی۔ چاول تتے ہونے نا۔ تساں کہڑے علاقے چوں آئے ہو؟ اتھے نہیں ہو؟ نئی آبادی۔ کتھوں؟ ادھر نئی آبادی۔ نئی آبادی، تروٹا؟ جی۔ اوہو، اتنے دور سوں آئے ہو تو تتے ہوئے تو پھر اوپروں تتے ہی ہوسو ہور۔ ہاں۔ چلو۔ سکول وغیرہ بھی جانے ہو کونی؟ جانے آں۔ ہن تاں عیاشیاں مارنے ہوسو، ہیں؟ ہاں۔ فل۔ کھا بھی نہ نال، نہ کھائی تے دس نا۔ پتہ لگا کلفی کھانا پے۔ اے بھی چھوٹا بھی آیا نا۔ تساں جانے ہو سکول؟ کلفی کتھے ہے تساں نی؟ چورے موڑ۔ پتہ لگا نا، تساں جیبا بھریا ہوسی۔ چورے موڑ۔ کون؟ اپنا کوئی پرے کون؟ پھر اے بھی کلفی کھانے میں۔ جی، جی، کھاؤ، کھاؤ، کھاؤ۔ کھانے والی چیز ہے، کھانی ہے۔ جی، ماڑے دوستو، تساں تکیا عرس مبارک، یقیناً تساں پسند کیتا ہوسی، تساں نی خدمت اسی طرح نئی نئی ویڈیو کنی تے حاضر ہونے ساں۔ تب تک دیو اجازت، فی امان اللہ۔